شهر قمرالدين چانڊيو روڊن کان محروم، سنهري فارم روڊ تباهه، قمرالدين ديوان جوکڙيو مورو روڊ تباهه، قمرالدين رند موري روڊ تباهه، قمرالدين بودلو ڏاهري دريا خان مري روڊ تباهه، شهري بنيادين سهولتن کان محروم، شهر جو مين روڊ تباهه، برساتن بعد شهر ۾ پاڻي بيٺل هئڻ سبب حادثا معمول بڻيل آهن، شهر ۾ سال اڳ پيل پٿر شهرين پاڻمرادو ٽيڙي روڊ ٺاهي ڇڏيا پر ٺيڪيدار ظاهر نه ٿيو. هڪ طرف ڪرونا سبب اسڪول بند پر ڪرونا کان اڳ اسڪولن ۾ استاد جي کوٽ سبب شاگردن جي تعليم متاثر، هائير سيڪنڊري اسڪول جو تعميراتي ڪم اڌ ۾ رهيل، بجيٽ سان گڏ ٺيڪيدار غائب، سرڪاري اسپتالن ۾ دوائن جي کوٽ معمول بڻيل آهي، وري مٿان ڪرونا جي خوف سبب ڪڏهن ڪڏهن اسپتال ئي بند رهڻ لڳي. بجلي جيڪا قمرالدين چانڊيو واسين گذريل پنجن سالن ۾ ڏٺي ناهي. عيد جو چنڊ به سال ۾ نظر ايندو آهي پر بجلي جو بلب گذريل پنجن سالن ۾ ٻريو ئي ناهي. گذريل پنج سالن کان بجلي نه اچڻ سبب ٿنڀا ڪرڻ سبب تارون وچ شهر ۾ پٽ تي پيل آهن. هڪ طرف قهر جي گرمي بجلي بند هئڻ سبب ننڍا ٻار، پوڙها پڪا واپڊا اختيارين سميت چونڊيل نمائندن کي ڏينهن رات پٽون پاراتاڙين ڏيڻ لڳا. بجلي نه هئڻ سبب اٽي جون چڪيون هلائڻ وارا مهانگي ڊيزل تي چڪيون هلائڻ لڳا، ان جو به اثر غريب عوام تي پوڻ لڳو.